معنا راهي هنايا ان شاء غدوة ان الله. شاء الله في Lighthouse. Lighthouse Theatre. On vous attend nombreux et nombreuses ان شاء الله. مرحبا بكم كاملين، الصغار، الكبار، la famille، les enfants، كاع مرحبا بكم. غادي ان شاء الله تكون سهره شابه. ان شاء الله، merci beaucoup. Merci à toi. Allez, right, left, right, left. It's my first time in London. I'm so excited for tomorrow. فهمت عجبتني نهضر anglais. فورماتي على حسب البلاصة. Mais toi, tu es prof d'anglais. Oui. ما شاء الله. يسلمك. Donc غدوة ان شاء الله نستناكم في ال Lighthouse Theatre ان شاء الله. راح نكون انا وكادر جابوني، راح تكون حفلة organisée par Madri Event. نعيمة مطمات qui est juste magnifique, elle est là. Merci Naïma pour l'accueil, merci pour tout. يسلمك. Et aussi اللي راهي واقفة معنا، je suis bien entourée على كل حال. Soraya qui est juste à côté de moi. Coucou Soraya. Merci العزيزة. Merci. شوفوا، دارت لي واحد l'ambiance شغل ما حسيتش بلي خرجت من الجزائر tellement elle est adorable. Donc voilà, merci beaucoup les filles، يعطيكم الصحة. Merci à toi يا العزيزة. Tu es adorable aussi. عمري. وسقسيتوني على كيراكو اللي كنت لابساتو، دوك نحط لكم واحد la vidéo parce que هذاك النهار، هذاك العرس déjà قبل رمضان، ما حطيتوش parce que كنت شغاله بفوازير. Donc الكراكو اللي كنت لابساتو، دوك نحط لكم la story، كنت من عند maquillée من عند ميلينا بيلو، كنت لابسه من عند ليلينا Création. دوك نحط لكم، زعما كنت نزوخ شويه بالكراكو، واحد la vidéo زعما هكا زوبه. La distance souffrance، البعد اللي رشاني، ما بياش الغربة.